سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ وژن ءِ ردا زندانانی انسپکٹر جنرل بلوچستان شجاع الدین ءَ زندانانی ءِ تہا اصلاحات بنا کتگ۔ زندانانی ءِ گہتر کنگ ءِ واستہ اے اصلاحات کنگ بیگ ءَ انت۔ بندیگانی حق ءِ تحفظ ءُ بحالی پروگرام گیش کنگ ءَ۔ اے مول ءُ مراد ءِ ردا بلوچستان ءِ جیل ءُ اصلاحی خدمات ءِ قانون ءِ مسودہ ءِ سرا 16 بگر داں 18 دسمبر 2024 ءَ کوئٹہ ءَ سئے روچی مشاورتی دیوان برجم دارگ بیتگ۔ مزن وزیر ءَ ترکیہ ءِ صدر رجب طیب اردوان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں راہشوناں 5 بلین ڈالر ءِ دو نیمگی تجارتی ہدف ءِ دو نیمگی تجارتی مول ءُ مرادانی سرجمی ءِ واستہ اقتصادی سیادیاں گیش دیمروی ءِ سرا زور داتگ۔ قاہرہ ءَ مزن وزیر شہباز شریف ءِ ایران ءِ صدر مسعود پزشکیان ءَ گوں ہم گند ءُ نند بوتگ۔ اے موہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سیمسری دمگاں دیمروی ءُ اود ءِ مہلوک ءِ معاشی جاوراں گہتر جوڑ کنگ ءِ واستہ بارڈر مارکیٹ فعال کنگ اہم انت۔ خیبر پختونخوا ءِ ضلع سوات ءُ کش ءُ گوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا ریکٹر اسکیل ءِ سرا زمین چنڈ ءِ شدت 4.1 ریکارڈ کنگ بیتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 199 میٹر بوتگ، جبکہ مرکز افغانستان ءُ تاجکستان ءِ سرحدی دمگ بیتگ۔ ناشرکاری گرودار آمیدگس ءَ راولپنڈی ءَ 9 مئی جنرل ہیڈ کوارٹر جی ایچ کیو ارش کیس ءَ پیسریگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی، سروزیر خیبر پختونخوا علی امین گنڈا پور، شہریار آفریدی ہوار 14 ملزمان ءِ سرا فرد جرم جنگ بیتگ۔ ناشرکاری گرودار آمیدگس ءِ جج امجد علی شاہ ءَ سینٹرل جیل اڈیالہ ءَ کیس گوش داشتگ۔ بانی پی ٹی I Ali امین گنڈا پور، شبلی فراز، شاہ محمود قریشی ہوار بازیں ملزمان آمیدگس ءَ پیش بیتگاں۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ پیسریگیں مندوب ملیحہ لودھی ءَ گوشتگ کہ امریکی بندشانی پاکستان ءِ سرا اثر صفر بیت۔ ملیحہ لودھی ءَ گوشتگ کہ امریکہ ءِ امریکی بندش نوکیں چیزے نہ انت ءُ نہ کہ چوشیں چیزاں چہ پاکستان ءِ سرا چیزے فرق کپیت۔ چہ ہما روچ ءَ پاکستان ءَ ایٹمی پروگرام جوڑ کنگ ءِ جہد کتہ، امریکہ ءَ بندش جتہ۔ ملک ءَ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءِ قدر ءَ کمی بیتگ۔ انٹر بینک ءَ مروچی بیپار ءِ بندات ءَ ڈالر ءِ قدر ءَ 5 پیسہ ءِ کمی۔ آئی پد ڈالر انٹر بینک ءَ 278 کلدار 30 پیسہ ءَ ٹریڈ کنگ ءَ انت۔ گوستگیں روچ ءَ ڈالر 278 کلدار 35 پیسہ ءِ سرا بند بیتگ۔ گوستگیں روچ ءَ ڈالر ءِ قدر ءَ 12 پیسہ ءِ گیشی بوتگ، چوشکہ اوپن مارکیٹ ءَ ہم ڈالر 15 پیسہ گران بوان ءَ 279 کلدار 34 پیسہ ءِ سرا بند بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ درجہ حرارت سنگل ڈیجٹ ءَ آہگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر قائد ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 9 ءَ بگر 11 ڈگری سینٹی گریڈ داں بوہگ ءِ گمان انت۔ چوشکہ 24 کلاک ءِ نیام ءَ موسم ہشک ءُ شپ ءَ سرد بوہگ ءِ گمان انت۔ ایشی ءَ ابید کراچی ءَ مروچی وقفہ وقفہ ءَ چہ تیز گوات کشگ ءِ گمان انت۔